ئەمێ هەن داتایان لەسەر زانینگەها کوردستان هەولێر ژوەرە بینن سەر ئەکرانێ زانینگەها کوردستان هەولێر ساڵا 2006 ژاریە سەرۆک وەزیرێ وێ دەمێ نیجیروان بارزانی و هات ئاواکردن لە وێ زانینگەهێ بە گشتی خوێندن تەنێ بە زمانێ ئینگلیزیە حەیانەها ژی زێدەتری ژە هزار خوێندەوان لە وێ زانینگەهێ خوێندنە خوا لە زانینگەها کوردستان هەولێر تەمامکردنە. زانینگەها کوردستان ji çend beşan pêk tê beşên herî sereke û beşên zanîngeha Kurdistan Hewlêr ji Fakülteya Zanist û Endezyariyê beşa zanist û endezyariya kompyûterê her wiha beşa endezyariya çavkaniyên xuzeyî û beşa endezyariya civakî pêk tê. Em ê behsa her qismekî her beşekî cuda bikin. Fakülteya zanistên civakî ji çend beşan pêk tê beşa amedekirina xwendevanan her wiha beşa siyaset û peywendiyên navdewletî beşa zimanê îngilîzî û navenda zimanê îngilîzî. Eger em bên û em behsa qismê taybet bi pizîşkî bikin ew beş دو باورنامه‌یان دده باورنامه بکالوریوس یا پزشکی گشتی و هر وها باورنامه بکالوریوس یا نشته گریان. اگر ام بحثا فاکولته کارگریا کار و بکن جه چند بشان او جی پکت بگومان بشا کار و کارگری و هر وها بشا آبوری و دارایی. درباره خواندن ده جبلی خواندن یا کو بکالوریوس هیا خواندن بلنجی لزانینگاه کردستان هەولێر هەیە هەم باوەڕنامەیە ماستەر دەدە هەم ژی باوەڕنامەیە دکتۆرا دەدە. دربارەی ماستەر دە ئەندەزیاریە سیستەما کۆمپیوتەر دە هەروەها ماستەر دە ئەندەزیاریە بەرنامەسازیە دە ماستەر دە کارگەریە تەکنۆلۆژیا زانیاری دە هەروەها باوەڕنامەیە ماستەر دە ئەندەزیاریە پەترۆلێ دە. جبلی وجی ماستر د چافکانین خوزایی ده ماستر د لیکولینن ناو دولتی ده ماستر د وجیا انگلیزی ده جی هروها ماستر د زماناسیه ده ماستر د آبوریه ده ارد درباری باورنامه ماستر بو جخواندنا بلند درباری ام بیجن باورنامه دکتورا ده زانستین کمپیوتر ده هروها دکتورا ده پروگرامین کمپیوتر و تکنولوژیا زانیاری ده هروها دکتورا کدن جی ده و جی ده سیاست و پیوندی ناو دولتی ده و دکتورا ده پروژه و مجارین آبوری ده. جدما کو زانینگاه کردستان هاتیه دامزراندن ده سال 2006 ده پشتی 4 سالان یکم دفعه درچوین زانینگاه کردستان بو که ده سال 2010 ده 134 خواندوان جوی زانینگاه درچون. ده سال 2011 ده او هجمار کم بو نوتو یک خواندوانان ده سال 2012 ده او هجمار کم تر بو 55 درچویان. لید سال 2013 ده دیسا هجمار بر بدا کتونه و بو 34 خواندوانان ده سال 2014 ده بلندبونک بخواه بینی ده و ساله ده سال 2014 ده 108 خواندوان جه زانینگاه کردستان هەولێر درچون. ده سال 2015 ده 135 خواندوان درچون زانینگاه کردستان ده سال 2016 ده هجمار گلکی زیده بو 255 خواندوان جوی زانینگاه درچون. ده سال 2017 ده 171 خواندوان خواندن آخوال و زانینگاه تمام کرن و باورنامه ورگرتن. ده سال 2018 ده جی 193 خواندوان درچون. لید سال 2019 ده 104 خواندوان باورنامه ج زانینگاه کردستان هەولێر ورگرتن و جوی زانینگاه درچون که اف هجمار همو ایرو ده لوی ایونتا ایرو ده حاضر ببن. ده درباری کرتین کار ده یعنی که درچوین زانینگاه کردستان هەولێر تیده کار دکن جه هجمارا گشتیا درچوین و زانینگاه حیشته جه صدی ده کرتا تایبت ده کار دکن لیبله ده درباری کرتا گشتی ده جی هجمارک جوان درچویان ده کرتا گشتی ده جی کار دکن که رجه آوان دکه 16 جه صدی او رجه مایی که 4 جه صدیه او دخواندنا بلنده خواندنا خواه لزانینگاه کردستان هەولێر بردوام دکن اف ده درباری داتین تایبت به خواندوان زانینگاه کردستان هەولێره
جبیر نکن ایرو ساعت 6 ده ایوین تاوان لهولیر بریو بچه ده تیدا گوتارا سروک هرما کردستان نجیروان بارزانی جی هبه گو بخواد سال 2006 ده افزانینگه آوا کریه.